لطيف سائين چوي ٿو، چئي ٿو سوداگر سمونڊ جا لاڄو لال وٽيج، سوداگر سمونڊ جا لاڄو لال وٽيج، اڇا اولا آج جا چڱا چٽائيج، سڙهه سبي سڪلات جا کوها خوب کڻيج، ست سکان سر ڪري ڇهه ڇڄيريون اڏيج، ٻارهن، تيرهن، پندرهن، سترهن سينگاريج، ساري 60 سيد چئي پوري پڄائيج. اوء سقا ربهم شرابا طهورا پاڻي پاڪ پيئيج، جنهن لا سڪي سڀڪو پرين سو پسيج، لڙهه ۾ ڪيم لڏيج ته ستڙ سامونڊي ٿئي. پوء وري چوي ٿو، چوي ٿو جوڙي ٺاهي ٺڪي، جوڙي جنگ جهاز کي ڀورا تون بنا، جوڙي جنگ جهاز کي ڀورا تون بنا، پنج پڳهه 30 اوليون 17 سڙهه سنڀا، 48 عشق جون واڳون وير وٽا، سمونڊ ۾ سيد چئي اپر آهي اونڌا، جت مانگر مڇ مهندا ات گوشي جل غوراب کي. لطيف سائين چوي ٿو، چئي ٿو گهاتو گهڻيئي هئا مٿي ان مهراڻ، گهاتو گهڻيئي هئا مٿي ان مهراڻ، تانگهه نه لڌي تارون ۽ سندي سير سٽاڻ، موڙي چاڙهيا مڪڙا ڄليء منجهان ڄاڻ، ڪنن جي ڪشو ڪش ۾ جنبيا ڪين جواڻ، لاڄو ڇنا لهرين ڀڳا سڙ سکاڻ، سبحان اني اهل العجز من معرفتک، ايڏيا ئي پرياڻ، پوء وڄائي وڏاڻ، حيرت منجهه هلي ويا. واه سائين واه واه واه. چئي ٿو سيوا ڪر سمونڊ جي جتي لهر ڌڪا، سيوا ڪر سمونڊ جي جتي لهر ڌڪا، وٽ رسا مک مڪڙي ساڄا سڙ سنڀا. اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله وکر اي وها. سبحان من تحسر في ذاته سواء پرک اهڙي پا. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد لاڄو ايء لڳا. انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر کوهو خوب کڻا ترڪ الدنيا ڪل راس عبادت نهي ديرو ايء ڄما واٽون جي وصال جون سي سيون سڀ سونها ته سامونڊي سنديا مڪي ڏڪي مونگر. واه سائين واه واه سائين. پوء وري لطيف چئي ٿو چوي ٿو مونا مونا طور سينا سدا سناسين. مونا طور سينا سدا سناسين، سجدي ۾ سيد چئي گوڏا گودڙين. فڪان قاب قوسين او ادنا ٿا نانگا ايئن نمن، ڪل من اليها فان يبقيٰ باقي ڪين بچن. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات الي النور اهڙي پر پرن. کر موسيٰ ساء ڪن ٿا جوڳي جنگ جلن، مازغ البصر وما طغيٰ اهڙي روش رون، بي يبصرو بي يسمع بي وصال وهن، بي يبصرو بي ينطق جوڳي جنگ جلن، مشاهدو محبوب جو اتي آديسين. پوء سيد چئه سندين ڪل پڇين ٿو ڪهڙي؟ پوء چوي ٿو، چئي ٿو عهد. چئي ٿو عهد احمد عين ٿيا چارئي پرت پڙهن، عهد احمد عين ٿيا چارئي پرت پڙهن، پورا هئا پنجن ۾ ڇهون نه ڇڏيو جن، ساري ست صفائتون اٺين منجهه اڀن، نوئين نظر ناٿ ڏي ٿا ڏهينء ۾ ڏسجن، حسابي حساب جا يارهين ياد ڪن، اهي سناسي سيد چئه ٻارهينء مان ٻجهن، تائب ٿيا تيرهينء سين چوڏهين پيا چون، چوري رکيو چت ۾ الف آديسين. پوء ايء ثابت سبق جن، آئون امڙ گوري ان جي. پوء لطيف وري چوندو، چوي ٿو، ڪن. ڪن، ڪٽ، ڪاپٽ، ڪاپڙي، جوڳي ڏٺم جال. ڪن، ڪٽ، ڪاپٽ، ڪاپڙي، جوڳي ڏٺم جال. عالمن ۽ عابدن سين رهيس سارا سال. اڻ ڍڪيا اگهاڙيا صاحب ماهيا مال. ڪني نينهن نماز سين، ڪني جو عشق افعال. عاشقن پنهنجي عشق ۾ جيء وڌا جنجال. ڪني پني پائي نه ملي ڪي ڪن سدائين سوال. لالچ جني نه خيال هلو تڪيا وسون تن جا. پوء چئي ٿو، چئي ٿو جي ڀانئين جوڳي ٿيان، ڇا ٿيان؟ جي ڀانئين جوڳي ٿيان. ڀلو بيت ڪٿي ٻڌو ئي ڪونه هوندو. ڌيان ڏئي ٻڌج. لفظن جي لطيف کي کوٽ ڪونهي پر لفظ ٻڌج پهرين لفظ ٻڌ. هڪڙو ڪروڙ روپئي جو بيت. چئي ٿو، چئي ٿو جي ڀانئين جوڳي ٿيان ته ويهي ڳول وجود. پنهنجو اندر ڏس، اندر ۾ جھاتي پا، نهار اندر. جي ڀانئين جوڳي ٿيان ته ويهي ڳول وجود، اٿي الک سامهون سامي ڪر سجود. خلوت ڪر خفي سين ٿي نفي ۾ نابود، پرج پورب پار ڏي بابو ڇڏي بود. نانگا نفس پنهنجو ڪر رضا سين ربود، تن کي ڏيئي تسيا ڪر الفت سين آلود، لڏي لاهود ۾ نانگا ڪر نمود، غبي ڇڏ غنود ته راول رسين رام کي. وري چئي ٿو، جي ڀانئين جوڳي ٿيان، جي ڀانئين جوڳي ٿيان ته وڃائي ڇڏ وجود، الف سين ٿي اندر ۾ افزود، وحدت کي وجود ۾ نانگا ڪر نمود، نفي ڪر نفس سين ذلت ڏيئي زود، ٿي خوشي ۾ خوشنود ته نانگا رسين نات کي. اها ئي ته ڳالهه هوندي آهي، تڏهن ته آئون چوان ٿو ائين نه ڀرو نه. هي وچ ۾ ڪچ پچ ڪچ پچ ڪونه ويندي آهي. اها خبر ته هو سڄو ڪچهري جو مزو وڃي ٿو هليو. چئي ٿو جني سين سنگڙيون سي پهر ڪين پڇن، جني سين سنگڙيون سي پهر ڪين پڇن، ويجها نه ڪنهن وسين کي سامي سڃ وسن، جڙيا پايو جان ٿئي تا جوڳيئڙا جبن، سدائين سفر ۾ راتو ڏينهن رمن، هلڻ جي هنگلاج ڏي اي عادت آديسين، جوڙي ڏنا جيء کي ڪروت ڪاپڙين، پورب سي پڌرا جوڳ جوهاريو جن، سر ڀر جي سرن تن سڄي لات لطيف چئي. چتو ڏسي ڏوري ڏونگر ۽ واٽ وڃائي جن، او بصيري برن ۾ انڌا ٿيو اڀين، او بصيري برن ۾ انڌا ٿيو اڀين. ڪنن آڏيون تاڙيون، گنگن جيئن گمن، فراقي فرمان جا آهي ٻر ٻوڙن، لڏي لاهوت ۾ ستا پيا سڪن، کپت کاهوڙين، آهي اڳيئين پنڌ جي. پوء وري چوي ٿو، ٻڌ، وري ٿو چوي، وري چوي ٿو، ٻڌ، چئي ٿو، چئي ٿو، ويهه، ويهه جني جي وات ۾ سي اڃا ئي آهين، ويهه جني جي وات ۾ سي اڃا ئي آهين، ان جو قلم ڪوڙو نه ٿئي جي واتان ورائين، ڏکوئين ڏنگن سين جنهن کي چهٽي چکائين، کاڻا تن کتين سان جي انڌا اٽڪائين، جي ڦٻين ڏاڙ فقير جي ته ويهه نه ورائين، کاڌل کاهوڙين جا پڙيون پچائين، جي لکين پنيون لائين ته به چيٺيو چڱا نه ٿين. پوء چوي ٿو، طالب توڙئون ٿيا جي سدا ٿا سڪن، طالب توڙئون ٿيا جي سدا ٿا سڪن، ڪوڙين ڏيج ڪيترا توڻي تن کي ڏجن، ته ريويت رب جي ٻيو ڪجهه نه اچي تن، طالب طالبي ٿيو وحدت منجهه ويهن، ڪي نڱيا ناسوت ڏي ڪي بڙيا ملڪوتن، ڪي جنبيا جبروت ڏي ڪي لڏيا لاهوتن، ڪي ويهه پئي وندريا ڪي هليا هاهوتن، آئون تو پڇان پهيئڙا سڌيون سالڪن، پوء ڪهڙي چال چلن سيڪڙو سبحان جا. واه چاچا واه. پوء وري چوي ٿو لطيف سائين چئي ٿو چئي ٿو ڪوڙين ڪيرتيا آيا مانجهي مڻيادار ڪوڙين ڪيرتيا آيا مانجهي مڻيادار جن ڳڙهه ٻهران ڳايو سهجان سڀ ڄمار هن تنبيريء جي تند جي پهرين هئي پچار آ مٿائون مڱڻا چڙهي در دوار توکي گهوٽ گهرايو خلوت لئه کنگهار. التحيات لله والصلوات والطيبات کلي ڪيائون کينڪار، السلام عليڪم ايها النبي ورحمة الله وبرڪاته پروڙ جي ايء پچار، سؤ ۾ سنسار ملڪ ڏنائين مڱڻي کي. چي سهسين سورٺيا آيا ڀتو ڀتين ڀان، سهسين سورٺيا آيا ڀتو ڀتين ڀان، جن ڳڙهه ڀر ڳايو ظاهر ساڻ زبان، هي منجهه پيٺو منگتو اپر سين احسان، التحيات لله والصلوات والطيبات ساراهي سبحان، السلام عليڪم ايها النبي ورحمة الله وبرڪاته پروڙج ايء بيان، السلام علينا وعلي عباد الله الصالحين دل ۾ رک ڌيان، جهڙو ڀلو ڀان تهڙا ڏان ڏياچ جا. نه نه ڪتيم نه ڪتايم نه پڃايم پا، نه ڪتيم نه ڪتايم نه پڃايم پا، نڪي اوريم ارٽ سين نڪي هلايم تند هٿا، خاوند خطائون بخشين مولا مون متان، لاهه پنهنجي لطف سان گناهن جو گناهه، تون خالق تون مالڪ تون وسيلو تون واهه، ڏجئين پانڌ پناهه ته زوان سرتين وچ ۾. جهڪون لڳي جهول ٿيا، جهڪون لڳي جهول ٿيا، پرين پسبين ڪيئن، نڪي نڪري رات جو نڪي ڏسجي ڏينهن، نڪي نڪري رات جو نڪي ڏسجي ڏينهن. هرڻ تاڙي ويڙ لئي، هرڻ تاڻي ويڙ لئي، تاڙو سڪي مينهن، مڇي سڪي جر لئي، اسين پڻ سڪون تيئن، رات ويهاڻي ڏينهن، صبح ٿيندي ئي سيد چئي. ها پوء چئي ٿو. تون خالق تون مالڪ، تون خالق تون مالڪ، توکي چارو ناهي چوڻ، وسندڙ شهر ويران ڪرين ۽ وسان ئي ولهڻ، ڪني ٻيڪ نه ڏنئي ٻڪري، ڪني ڌوڻي ڏنئي ڌڻ، ڪني دعويٰ نه ڏنئي دمڙي، ڪني مالڪ ڏنئي مڻ. چئي ٿو پليت مڪر پاڻ جهڙو سهڻي سندو شان، پليت مڪر پاڻ جهڙو سهڻي سندو شان، الرحمان علم القرآن آگي جو احسان. ڇا آهي ته هي فون، هي ڪچهريون.